السلام عليكم. أهلا ومرحبا بكم في حصة اليوم ولأول مرة بالدارجة. هذه المرة غنتعرفوا على الفرق ما بين لو فيرب être و لو فيرب avoir و l'auxiliaire être و l'auxiliaire avoir، وغادي نعرفوا لي فيرب اللي غادي نستعملوهم مع لو فيرب être واللي كيتستعملوا مع لو فيرب avoir. نبداو على بركة الله بلو فيرب avoir. Le verbe avoir. شنو هو le verbe avoir؟ فلو verbe avoir كنستعملوه للتعبير عن الملكية. Donc كنستعملوه pour exprimer la possession. Donc j'ai كتعني أملك أو عندي أو لدي. j'ai. مثلا j'ai 30 ans. j'ai 30 ans. عندي 30 سنة. عندي 30 سنة. j'ai 30 ans. مثلا j'ai une maison. j'ai une maison. عندي أو أملك منزل. j'ai une maison. أملك منزل. Exemple آخر j'ai 2 enfants. j'ai 2 enfants. لدي ابنين أو طفلين. donc j'ai هنا j'ai لدي j'ai 2 enfants. لدي ابنين. فالآن إلا بغيت نقول عندي أو أملك أو لدي فهي جي. الآن إلا بغيت نقول تملك يعني أنت تملك أو عندك أو لديك فهي tu as. مثلا tu as une voiture. فغنعطيكم أمثلة بساط. tu as une voiture. لديك أو أنت تملك سيارة. tu as une voiture. فهنا بالنسبة للتويا راه كنستعملوها مع الفيمينا والماسكولا، يعني أنت وأنتي. تيا أنت تملك أو أنت تملكين. داكوغ. الآن إلا بغيت نقول هو يملك. هو يملك هي إلا une voiture. هو يملك سيارة. إلا une voiture. إلا. وهي تملك إلا. إلا هو يملك. إلا هي تملك. الآن إلا بغيت نقول نملك يعني نحن نملك. nous avons هي نحن نملك أو نحن لدينا أو نحن عندنا. nous avons. d'accord. إلا بغيت نقول أنتم تملكون vous avez هي أنتم تملكون أو لديكم أو عندكم. vous avez. يملكون يعني هم يملكون. ils ont هم يملكون. و elles ont هن يملكن. elles ont هن يملكن. فهذا بالنسبة للتصريف نتاع le verbe avoir. قلنا j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. وعرفنا أنه جي يعني أنا أملك. tu as أنت أو أنت تملك أو تملكين. هو إلا هو يملك. إلا هي تملك. nous avons نحن نملك. vous avez أنتم تملكون أو عندكم أو لديكم. ils ont هم يملكون. elles ont هن يملكن. دونك هذا بالنسبة لو فيرب افوار. دونك لو فيرب افوار هو فعل الامتلاك. داكوغ واضح. الآن ننتقلوا لو فيرب اتر. لو فيرب اتر. لو فيرب اتر كنستعملو إلا بغيت نعبر على الكينونة، يعني أنا أكون. أنا جو سوي. أنا je suis أنا. مثلا je suis contente. أنا فرحة. أنا فرحة. je suis contente. exemple آخر je suis de Marrakech. أنا من مراكش. donc je suis أنا من مراكش. نمروا l'exemple آخر je suis au travail. je suis au travail. أنا في العمل. je suis أنا au travail في العمل. je suis أنا في العمل. فهذا بالنسبة ل je suis أو أنا. الآن إلا بغيت نقول أنت
أو أنت فهي tu es. أنت أو أنت مثلا أنت مريض هي tu es malade. أنت مريضة أيضا tu es malade. فهنا بزاف كيخطئوا في التفريق ما بين tu و tu es، يعني فين هي اللي كنستعمل مع لو فيرب افوار وإين هي اللي كنستعمل مع لو فيرب اتر. واحد لاستوس بسيطة، فعندنا tu كتبدا ب as كتبدا ب a ولو فيرب افوار كيبدا ب a، دونك tu كنستعملوها مع افوار. tu es كتبدا ب e ولو فيرب اتر كيبدا ب e، دونك tu es كنستعملوها مع لو فيرب être. داكوغ tu as avoir tu es être. الآن لا بغيت نقول هو فهي il est est il est وهي elle est. نحن nous sommes nous sommes. أنتم vous êtes أنتم. الآن إلا بغيت نقول هم فهي ils sont وهن elles sont. فقلنا بالنسبة لو فيرب être التصريف نتاعو هو je suis tu es il est elle est nous sommes vous êtes ils sont elles sont. je suis أنا tu es أنت أو أنت il est هو elle est هي nous sommes نحن vous êtes أنتم ils sont هم elles sont هن. فهذا بالنسبة لو فيرب être. فقلنا لو فيرب être هو فعل الكينونة. أنا أكون فعل الكينونة. داكوغ. الآن غنمرو نتعرفوا على l'auxiliaire être et avoir. فسابقا شفنا لو فيرب être et le verbe avoir. قلنا لو فيرب être هو je suis tu es il est nous sommes vous êtes ils sont، و le verbe avoir هو j'ai tu as il a nous avons vous avez ils ont. الآن غنتعرفوا على l'auxiliaire. فأولا شنو هو l'auxiliaire؟ l'auxiliaire هو مساعد الفعل كنستعملوه باش كنساعدو الفعل في التصريف. ففي اللغة الفرنسية عندنا دو زوكسيليير اللي هما être et avoir. فقط عندنا غير جوج être et avoir. داكوغ. فقلنا لوكسيليير كنستعملوه باش نساعدو الفعل في التصريف. فاش كيكون عندي ان طون كومبوزي اللي هو زمن مركب كيخصني دو مو. فان طون كومبوزي demande deux mots. كيخصني deux mots. Le premier c'est l'auxiliaire, le deuxième c'est le participe passé du verbe qu'on va conjuguer. غنشرح لكم بطريقة بسيطة. un temps composé اللي هو زمن مركب بحال le passé composé, le plus que parfait, le futur antérieur etc. هادو كيتسماو أزمنة مركبة أو des temps composés. فإلا عندي شي فيرب وبغيت نصرفو في هاد لي طون كومبوزي كيخصني دو مو اللي هما l'auxiliaire عاد لو participe passé. l'auxiliaire فعرفناه يا اما كنستعمل l'auxiliaire être او l'auxiliaire avoir على حسب لو فيرب واش كنصرفو مع l'auxiliaire être او l'auxiliaire avoir. le participe passé هو le participe passé du verbe qu'on va conjuguer. يعني مثلا عندي لو فيرب manger مثلا بغيت نصرفو في لو passé composé ياك. شنو قلنا؟ كنستعملو l'auxiliaire plus le participe passé. فهنا manger كنستعمل معاه l'auxiliaire avoir. دونك j'ai هو l'auxiliaire avoir و le participe passé نتاع le verbe manger هو manger. فدائما les verbes du premier groupe كيف كنعرفوا الافعال كينقسموا الى 3 مجموعات. عندنا les verbes du premier groupe, deuxième groupe et troisième groupe. بالنسبه لو verbe manger كينتهي ب er فراه كينتمي للبروميير جروب. les verbes du premier groupe فاش كنصرفهم في le passé composé la terminaison كتكون فيها e accent. donc هاد manger هو le participe passé. d'accord. j'ai l'auxiliaire هو j'ai و le participe passé هو manger. شتي راه ساهل وبسيط. فإلا عندي شي phrase مثلا j'ai mangé une pomme. j'ai mangé une pomme. أكلت تفاحة. فهنا عندي j'ai mangé une pomme. لنفترض عندي غير j'ai une pomme. j'ai
une pomme. هنا هاد جي ما كتسماش auxiliaire، لا كتكون verbe، le verbe avoir. J'ai une pomme. عندي تفاحة. J'ai une pomme. Donc هنا إلا قلت j'ai une pomme، هاد j'ai c'est le verbe avoir. أما إلا عندي j'ai mangé une pomme، يعني عندي deux verbes conjugués في هاد la phrase، فهنا j'ai كترجع auxiliaire، يعني مساعد نتاع هاد الفعل اللي هو manger. j'ai mangé j'ai auxiliaire لأنه عندي deux verbes. وإلا عندي غير j'ai بوحدها أو il a، مثلا il a mangé une pomme، إلا عندي غير il a une pomme فهاديك a verbe avoir. إلا عندي il a mangé فهاديك a c'est l'auxiliaire avoir. بلاتي باش يوضح لكم أكثر نشوفوا autre exemple. عندي il a un stylo. il a un stylo. هنا شحال من الفيرب عندي مصرف في هاد لا فراز؟ عندي غير فيرب واحد اللي هو le verbe avoir. هاد c'est le verbe avoir. وعندي autre phrase اللي هي il a acheté un stylo. il a acheté un stylo. هنا شحال من verbe عندي في هاد لا فراز؟ عندي deux verbes. عندي le verbe avoir اللي هو وعندي le verbe acheter. le verbe acheter. Alors بالنسبة la première phrase هاد c'est le verbe avoir. هنا c'est le verbe avoir. وبالنسبة la deuxième phrase هاد c'est l'auxiliaire avoir. علاش؟ لأنه عندي acheter، يعني هاد غير ساعدت لي هاد لو فيرب. هنا هاد لو فيرب avoir ما بقاش فيرب لأنه ولا مساعد نتاع هاد الفعل، ولا auxiliaire. l'auxiliaire avoir. فإلا عندي غير فيرب واحد فراه سي لو فيرب، يا اما être أو avoir. وإلا عندي دو فيرب فالأول كيكون auxiliaire، سوا l'auxiliaire être أو l'auxiliaire avoir. فنتمنى يكون واضح لكم. الآن عندنا واحد الكم هائل من الأفعال، فميمكنش كل فعل غنحفظوه واش كنستعملو معاه être أو avoir، فهذا لا يمكن. شنو غنديرو؟ فالافعال اللي كيتصرفوا مع لوكسيليير اتر هما قلال شويه بارابور مع الافعال اللي كيتصرفوا مع لوكسيليير افوار. دونك حنا غنتعرفوا على الافعال اللي كنستعملوا معاها لوكسيليير اتر وغنحفظوها كيف قلنا انها قليله ما كثيرش بزاف، وما تبقى فرا كنستعملوا معاه لوكسيليير افوار. داكوغ. دونك نشوفوا لي فيرب او الافعال اللي كنستعملوا معاهم لوكسيليير اتر اللي هما ناتر، décéder, mourir, décéder, mourir. Rester, rester. Partir, partir. Passer, passer. Aller, le verbe aller. Venir, venir. Monter, monter. Descendre, descendre. Intervenir, intervenir. Arriver, arriver. Entrer, entrer. Sortir, sortir. Devenir, devenir. Tomber, tomber. Rentrer, rentrer. Retourner, retourner. فهاد لي فيرب كنستعملو معاهم لوكسيليير اتر، وما تبقى كنستعملو معاه لوكسيليير افوار. دونك ضروري تحفظوا هاد لي فيرب وتعرفوهم، وما تبقى كيف قلت راه كنستعملو معاه لوكسيليير افوار. فهنا راه كاينين حالات خاصه، كاينين دي فيرب اللي كنستعملو معاهم ايضا لوكسيليير افوار، فهذا غنتعرفوا عليه في حصص مقبله ان شاء الله. ما بغيتش دابا نصعب عليكم شويه الدرس، بنخليه بسيط. مره اخرى ان شاء الله غنشرحوا هاد لي فيرب امتى كنستعملو معاهم لوكسيليير افوار. وبالنسبه ايضا لي فيرب برونومينو يعني الافعال الضميريه بحال سو لافي سو ريفيي فكنستعملو معاهم لوكسيليير اتر، لوكسيليير اتر.
فنتمنى درس اليوم تكونوا استفدتوا منه وتكونوا صافي كتعرفوا تفرقوا ما بين لو فيرب être ولو فيرب avoir. فبالنسبه للفرق ما بين لو فيرب être و avoir و l'auxiliaire être و avoir، فلو فيرب être et avoir كيكونوا بوحدهم في لا فراز، وبالنسبه لوكسيليير هو كيجي مساعد الفعل. فتعرفنا على الافعال اللي كنستعملوا معاهم لوكسيليير être، وكيف قلت لكم ما تبقى كنستعملوا معاه لوكسيليير avoir. وهكذا كنكون وصلنا لنهاية الفيديو، أي نهاية الدرس اللي تعرفنا من خلاله على الفرق ما بين لو فيرب être و لو فيرب avoir، l'auxiliaire être و l'auxiliaire avoir. وكنضرب لكم موعد فيديو جديد إن شاء الله مع درس جديد. إلى اللقاء، مع السلامة في فيديو جديد إن شاء الله.